सूर्य मुज़म्मिल 73 यानी 73 नंबर सूरत और नुज़ूल के द्रेम नंबर और नुज़ूल की द्रेम सूरत अवल सूरह आलम, द्वेम सूरह कलम और द्रेम सूरह मुज़म्मिल। बाकी सूरतों की रद तशरीर पुशो मुतलकन तो दी सूरत की तरगीब और की कुरान करीम था। नबी अलैहिस्सलातु वस्सलाम ता अल्लाह हुक्म की चहे जमा पैगंबरा बात उतरेगा बयानों का, दावत वर का, तबलीगों का, सफा सफा वाज़िहा खबर बयान का और कदा काफिर सादा बदिरदी हुई तकलीफ रसई नुकसान लग का वस्बिर अला मा यक़ूलून वहजुरहुम हजरन जमीला उठी प्रीदा जंग झगड़ा वर सरमकवा बदिरदी वर तमवया दी मात प्रीदा गपोशा उठी पोश दुनिया की वलहुम सजा वर को माफिरत की वहुम सजा वर या अय्युहल मुज़म्मिल मुज़म्मिल समल तज़मील। बाज़ी मुफस्सिरीन लिखी नबी अलैहिस्सलातु वस्सलाम दजान न सादर चापी रगड़े और मनासु जिब्रील रागे आवाज हो को या अय्युहल मुज़म्मिल ए हागा सड़िया जिजान न सादर चापी रगड़े दे कुम उदरे का पास मुज़म्मिल यौ सड़े जिजान न सादर चापी रगी या सड़े या मुज़म्मिल सादर और रिदा द पैगंबर और रिसालत या मुज़म्मिल पूर्तकौन के द कुरान करीम जिम्मेवार द कुरान करीम या अय्युहल मुज़म्मिल ए पूर्तकौन किया द कुरान ए जिम्मेवार द कुरान ए हागा सड़े जिजान नई सादर चापी रकड़े दे उमिल लैला पात दशपी उमिल लैला उदरेगा दशपी इल्ला कलीलन मगर लग निस्बहू निमशबा अविन कुस्मिनहु कलीला या कम का तज़ीन लग औ ज़िद अलैहि या ज़्यादा दीवानी निमश उदरेगा याद निमिश भी न कम उदरेगा याद निमिश भी न ज्यादा उदरेगा मानजता उदरेगा तहज्जुद लपासा। नबी अलैहिस्सलातु वस्सलाम मनी तहज्जुद लाजिम दारंग टूल अंबिया मनी तहज्जुद लाजिम या अवाइंद इस्लाम की बाहर जा तहज्जुद लाजिम टूल अटूल शपब वलाड़ू नु बिया बे हुकुमनी वरम रागे बिया वाला अल्लाह तफीफ असांतिया रगे या अय्युहल मुज़म्मिल ए जिम्मेवार द कुरान को तकऊन के द कुरान उमिल लैला उदरेगा पाता दशबी मगर लगो निस्फहू निमशबा अविन कुस्मिनहु कलीला या कम तदीन लगो औ ज़िद अलैहि या ज़्यादा दीवानी वरत्तिलिल कुरान तरतीला और वला कुरान पलुतु सरा वरत्तिलिल कुरान तरतीला वाज़िहालुला कुरान वाज़िहलुल वरत्तिलिल कुरान तरतीला सफावय कुरान सफावेलो दासी सफा वाज़िह कुरान किताबी पर माना मतलब मफहूम मनिजान को वरत्तिलिल कुरान तरतीला वला कुरान कदम दमा वाया कुरान वाज़िहा वाज़िहा वरत्तिलिल कुरान तरतीला जान को का कुरान और मतलब वरत्तिलिल कुरान तरतीला वाज़िहा व कुरान वाज़िहा
इन्ना सनुल्की अलैका कौलन सकीला, यकीनन रालिबू मंगता था कौलन सकीला बेनादरना। دا دریم صورت ته نو قرآن خلا ټول نو راغلی. الله وی پیغمبره تا ته قرآن را لېږم ډېر دروند کتاب ډېره درنه وینا ده. ځکه حدیث کې راځي چې وی موسم کې به نبی علیه السلام باندې ډېره زیاته خوله راغله. یا به د یو صحابي په فتون باندې ناسو سر به یې ښودی چې کله به وحي راتله دغه صحابي دا فتون باندې ماتېده شلېده به لکه ده باندې چاغر کېږي. इन्ना सनुल्की अलैका यकीनन मन वर्दो ताता यकीनन मंगराली ताता कौलन सकीला बेनादरना कुरान करीम। इन्ना नाशिअतल लैली यकीनन वद्रेदल नशबी हिया अशद्दु वत्आ, दा बराबर इधरलरा वाक़वम कीला बराबर वाले दबीना गए। इन्ना नाशिअतल लैली यकीनन वज़ीदल नशवी हिया अशद्दु वज़ा वाक़वम कीला, तीसरा बराबर वाले राजी दजड़ो बराबर वाले राजी दवीना। ती पासिदल ढेर ज्यादा ग्रान दी अजर और सवाब ढेर ज्यादा। इन्ना नाशिअतल लैली यकीनन वज़ीदल नशवी हिया अशद्दु वज़ा, दा बराबर इधरलरा वाक़वम कीला बराबर वेना लरा। इन्ना लका फिन्नहारी सबहन तवीला, यकीनन तालरा पैगंबरा दरजी मशगूल त्यादा तवीलन उदा। इन्ना लका फिन्नहारी सबहन तवीला, सबहन वेले कीगी लंबोता यानी तो यौ लंबू जनी रोजी यौ ख्वा बल ख्वा लंबू वही वजगार नहीं, या दावत की मशगूल है या तबलीग की मशगूल है या कुरान की मशगूल है या इल्म की या दर्स की या दकूर कार की या बल सकार की अफ्ताई नो रोजी सा मशगूलिया ज्यादा। इन्ना लका फिन्नहारी सबहन तवीला, यकीनन तालरा दरजी मशगूल ज्यादा उदा। د شپې د سره وخت لري نو پاسه تعجب کا عبادت کا منځ کا وذکر اسم ربک یاد کنو درب ول هر وخت الله یادوا د الله ذکر کوا د الله نو وذکر اسم ربک یا چې کله تلاوت کوي ذکر شروع کوي بسم الله الرحمن الرحیم دا وذکر اسم ربک یاد ونو درب ول حاجت کی وتبتل الیه تبتیلا، اوزان جدا کا الیه اللہ تا تبتیلا یوزل وتبتل الیه تبتیلا، تعلق جوڑ کا اللہ طرف کل تعلق وتبتل الیه تبتیلا، زان جدا کا اللہ تا یوزل فجداوانی سلام. یعنی ستا نور هم ګڼ معاملات دي، ښځه ده بچي دي دکانداري ده کور دی مېلمانه دي یو څه دي بل څه دي هر څه سره تعلق ساته خو الله سره خپل تعلق ډېر زیات مضبوط ساته. وتبتل الیه تبتیلا، داسې نه چې د دنیا کارونو کې اخته شي الله ته نه هېرېږي. وتبتل الیه تبتیلا، تعلق ساته الله سره مضبوط تعلق. وتبتل الیه تبتیلا، ځان جدا کا الله ته په یو ځل. رب المشرق والمغرب، رب د مشرق او مغرب دی، لا اله الا هو، نشته دی حقدار د بندګۍ بې د ده نه. فاتخذه وکیلا، ونیوه الله لره ذموار، ونیوه الله لره کارساز، کارونه جوړونکی یو الله دی. واصبر، دعوت کئی تبلیغ کئی نو د خلقو پروا مه ساته. واصبر علی ما یقولون، ځان کلکه په هغې چې دوی کوم وینا کوي
خلق به یو سوی بل سوی د خلقو پروا مه کوه. واصبر علی ما یقولون، صبر کوه په هغې چې دي سوی. واهجرهم هجرا جمیلا، او پرېږده دي په پرېښولو ښایسته سره. واهجرهم هجرا جمیلا، بدې ردې ورته مه وایه، جنګ جګړې ورسره مه کوه، پروا یې مه کوه. واهجرهم پرېږده دي هجرا جمیلا، په پرېښودو ښایسته سره. وذرني پرېږده ورته ما، وذرني پرېږده ما والمکذبین، او هغه کسان چې دروغجن کوي تا لره یا حق لره یا قرآن لره یا دین لره. څوک چې ستا تکذیب کوي انکار کوي نو الله وایي ما ورته پرېږده. وذرني والمکذبین، پرېږده ما او دروغجن کوونکي. اولی النعمت خاوندان د مال، اولی النعمت خاوندان د مزو. کم خلق چې د دنیا مال کې مزو کې نعمتونو کې اخته دی او ستا تکذیب او انکار کې نو ما ورته پرېږده. ومهلهم قلیلا، وخت ورله ورکړه، مهلت ورله ورکړه لږ. دنیا کې به ورله درې قسمه عذاب ورکړو. امام رازی وایي دینه د دنیا عذاب مراد ان لدینا انکالا وجحیما. انکالا یو، جحیما دوا، طعاما ذا غصه درې. دا درې واړه عذابونه د دنیا دي. وعذابا علیما، او دا څلورم عذاب دا د آخرت. څوک چې الله وایي زما د دین تکذیب کوي، زما د پیغمبر تکذیب کوي، نو دنیا کې به ورته دا سزا ورکړي. ان لدینا انکالا، یقینا ما څخه انکالا بیړۍ دي، زنجیرونه دي. انکالا د نکل نه دی، زړه به وله تنګ کړم. وجحیما، انکالا زړه به وله وتړم. وجحیما زړه به وله وسېږم. وطعاما ذا غصه، او داسې خوراک به ورکړم چې بدمزه وي، بې خونده. ښه ښایسته بریاني ده، پولاو دی، راته کړي چرګان دي، خدای نه خوري، دله خوند نه ورکوي. انکالا زړه به وله وتړم. وجحیما زړه به وله وسېږم، او کوم خوراک چې خوري نو هغې کې به وله مزه نه ورکوي. دا د دنیا سزا ده. ان لدینا انکالا وجحیما، یقینا ما څخه بیړۍ دي، زنجیرونه. وجحیما اور دی، سیزل دی. وطعاما خوراک دی، ذا غصتین داسې خوراک چې مرۍ کې به ونښلي. ذا غصتین بدمزه، ذا غصتین بې خونده. وعذابا علیما، او عذاب دردونکی. دا عذاب د آخرت په کلي. یوم ترجف الارض، کله به چې وچړقېږي ځمکه. والجبال او غرونه. وکانت الجبال، او شي به غرونه. کثیبا مهیلا، ډېری د شګې. مهیلا تښتېدونکي. کثیبا مهیلا، ډېری د شګې بهېدونکي. وکانت الجبال، شي به غرونه. کثیبا مهیلا، ډېری د شګې بهېدونکي. انا ارسلنا الیکم رسولا، یقینا ما را لېږلی دی تاسو ته پیغمبر. شاهدا بیانوي قرآن، شاهدا بیانوونکی. علیکم تاسو ته، تاسو ته قرآن بیانوي، سنت بیانوي. کما ارسلنا، لکه څنګه چې ما را لېږلی و الى فرعون، په طرف د فرعون. رسولا موسی علیه السلام. فعصى فرعون الرسول، نافرمانی وکړه فرعون د موسی علیه السلام. فاخذناه اخذا وبیلا، نو ما ونیو فرعون په نیولو ډېر کلک سره. فکیف تتقون، نو څنګه به ځان بچ کئ، ځان به وساتئ. ان کفرتم، که تاسو کفر وکئ دنیا کې. کیف تتقون، څنګه به ځان وساتئ د جهنم نه. ان کفرتم، که تاسو انکار وکئ دنیا کې. یوما د هغې ورځ یجعل الولدان، چې وبګرځوي ماشومانو لره. شیبا بوډاګان،
دومره سخت ورځ ده د قیامت چې د هغې د هیبت د وجې ماشوم به بوډا شي. السماء منفطر به ماشوم به څنګه بوډا شي دا به ډېره اوږده ورځ وي بوډا به شي. السماء منفطر به آسمان به وشوي په دغه ورځ. کان وعده مفعولا دا وعده د دې ورځې پوره کړی شوې یعنی دا به کېږي یقیني خبره ده. ان هذه تذکرہ یقینا دا ښایسته بیان دی. ان هذه تذکرہ یقینا دا بیان پند دی. فمن شاء څوک چې غواړي اتخذ نونیوي الى ربه په طرف د الله سبیلا لار څوک چې الله تعالی رجول غواړي ودینوي. शेयर करो, लाइक करो अल्लाह की रज़ा के लिए।